سدوري، تنهنجي طبيعت ته ٺيڪ آهي نه؟ ها، طبيعت ٺيڪ آهي پر. پر ڇا؟ ڪو مسئلو آهي ڇا؟ ان کان وڌيڪ ٻيو ڪهڙو مسئلو هوندو؟ مون کي سڄي سڄي رات ننڊ نٿي اچي. سدوري، تون بي فڪر ٿي سمهي رهه. توکي ڪير ڪجهه به ڪونه چوندو. ادا سالار کي ته دولت انڌو ڪري ڇڏيو آهي. هن کي کپي زمين. آخر تون به سالار خان کي زمين ڏئي جان ڇو نه ٿو ڇڏائين؟ خبر ناهي ته تنهنجي ڀاء مان الائي ڪڏهن اسان جي جان ڇٽندي. ادي مون کي چيو آهي ته ادا سالار کي ان جي حصي جي زمين ڏئي جان ڇڏايون. پر مون کي نه ٿو لڳي ته ادا سالار پوء به ماٺ ڪري ويهندو. جيڪڏهن چپ نه ٿو ڪري ته توهان به ان جو وات سبي ڇڏيو نه. سدوري، مان ڇا ڪيان؟ ادا سالار منهنجو وڏو ڀاء آهي. جيڪڏهن ادا سالار جي جاء تي ڪوئي ٻيو هجي ها ته اهڙو حشر ڪيانس جو دنيا ڏسي ها. نادر ڪجهه به ڪر، ڪيئن به ڪر يا هڪ ته مون کي چوڻ نه کپي، يا تون پنهنجي ڀاء کي گهر مان ڪڍ يا تون مون کي گهر کان ڪڍي ڇڏ. گهٽ ۾ گهٽ مان سڪون جي ننڊ ته ڪندس نه. تون دل نه لاهه سدوري. ڳوٺ جي وڏڙن سان ڳالهه ٿي آهي. هنن ادا سالار کي فيصلي جي لاء راضي ڪري ڇڏيو آهي. الائي ڪڏهن اهو ڏينهن ايندو، جڏهن مان سک جو ساهه کڻندس. اهو ڏينهن جلد اچي ويندو سدوري. هيترا سال به ته سورن ۾ گذاريا اٿئي نه. باقي ڪجهه ڏينهن اهي صبر سان گذار. وڏي ڳالهه آ سائين. هاڻي صالح ۽ ملوڪ به فيصلا ٿا ڪن. ٻڌل پوري گوڏ به ڪانه اٿن. مڙس فيصلا ٿا ڪن. بل. ادا اها توکي ڪانهي جا خبر ته هي سنڌ جا وري نوان وڏا نواب پيدا ٿيا اٿئي. غريبن ڏي نهارين ئي ڪونه ٿا. وڏيرن ۽ سردارن جا فيصلا ٿا ڪن. وريام ائين ڪڏهن به ڪونه ٿيندو ته رئيسن ۽ سردارن جا فيصلا اهي صالح ۽ ملوڪ جهڙا ڪن. صالح خان جي ڌيء هاڻي اها وڏيري جي زال آ. هاڻ ٿي صالح خان به پاڻ کي وڏيرو ٿو سمجهي. سمجهڻ سان ڇا ٿيندو آ؟ ڀلي پنهنجو پاڻ کي هو فني خان سمجهن، پر اسان جي آڏو ڪجهه به ڪونهن. مان رئيس سالار خان جا اهڙا ته ڪن ٿو ڀريان، جو اهو صالح يا ملوڪ رئيس جي بنگلي تي آيا نه ته بيستو ٿي موٽندا. ها گوهر خان، تون ڪا مڙسي ڪر نه، باقي جي رئيس چاهي نه ته اهو فيصلو ادي تڳي خان کان ڪرائي، باقي ايري غيري کي اسان انهي بنگلي ۾ اچڻ ئي ڪونه ڏينداسين. وريام اها سڄي چال سلطان ۽ پروء جي اٿئي ته جيئن هو سالار خان کي هيڻو ڏيکارين، پر اسان سالار خان کي هيڻو ٿيڻ ڪونه ڏينداسين. ها گوهر، ان کان اڳي جو رئيس هنن جي ڳالهين ۾ اچي، هلي ٿا رئيس جا پاڻ ڪن ڀريون. هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.